پوچو؟ پوچو 15 25 15 کانی 15 سوم؟ 25 سوم کلون کلون 15 سوم میگم. رنگ پوچه خیلی میده. یه چند یا؟ 25 28 تومن دارم 20 تومن دارم. و خودت کی میزنه شون؟ خود میزنی؟ 25 تومن یا تا 25 یا یا تا بشه. خود داره خاصوب ده اپا. گو زنده میکشی با فکرم. دیگه ایدا خاصوب خوب میشه؟ نه پوچو. بسم الله بگو اپا. نزدی کلا پلاش پلا. اونجاش هم نزدی اپا؟ باینا باینا. اینه اینجا. بردگی اینجا. نمیزنی اونجا را. شکمبا چنده؟ 10 8 سوم نمیشه 2 کیلو بگیرم. ها؟ 10 شکمبا کیلو شما گفتی بده. همون قاوسی گفتگی تاکسی. یک کیلو بوده 10 کیلو نه تی. استغفرالله. گفتم اگر 8 بوده 2 کیلو. 2 کیلو چند میشه با؟ 20 میشه. آه بعد دو پاکت دو پاکت شکاپا جون که برون وزنی بده. چه چکا ارزون بوده ما درون گرفتیم. چی هست بوجا؟ هستم ده؟ اکچوا دستم ده نه؟ دستم ده بگی بس ها. چند سوم کیلو؟ نه دار کنی. بتونی یعنی لوبی نداری؟ لوبی گفتم. برای همین چیه یا کاش؟ نه نه. چند سوم؟ 5. شکر 20 سوم؟ خاطی؟ 25 5 21 5. اصلا یارو خیلی بارم یا گلا پاکت پاکت فروشی نداره؟ پاکت فروشی. بخشش اپا جون.